انہاں دا ذکر کوئی نہیں چھوڑے۔ فرمائے سلطان محمود غزنوی دا دور ہے، تے ہک بی بی ٹردی ٹردی تے آئی ہے، تے آپ فرمائے بی بی آئی تاں ٻیٹھی تے روندی کیوں ٻیٹھی؟ یا تاں آویں نہ ہا، یا ول ݙکھ سݨائی تاں ہنجوں وہاویں نہ ہا۔ او بی بی ݙس کیہاں درد ای، اڄ سئیو جے میݙا انصاف کرے، ول تاں ݙسیندی آں، نتاں میکوں رووݨ ݙے، میں نمی ݙسیندی۔ آہدے بی بی، تیݙا ݙساوݨ تھیسے، میݙا عقل ݙکھاوݨ تھیسے۔ سبحان اللہ۔ رو تے آہدی سئیاں، میݙا گھر والا دنیا توں ٹر ڳئے، میں بیوہ عورت آں، ٻیا کوئی کائنی، ہک نوجوان میݙی دھی ہے، تیݙا بھتریجا روزانہ میݙے گھر وچ ویندے، میݙی عزت تے حملہ کریندے، میݙی دھی کوں تنگ ونڄ کریندے۔ روندی ودی اے، عام بندہ ہووے، بادشاہ کوں دھاں ݙیواں، تے جݙاں بادشاہ دا بھتریجا اے، ول کئیں کوں دھاں ݙیواں؟ سئیں جے اگر عدل کرے تاں مہربانی کر، نہ تاں اوکھا سوکھا وقت لنگھیساں، ایہا دھاں میں اپݨے رب کوں ونڄ تے ݙیساں۔ جݙاں او ڳالھ سݨائی ہے، روندے روندے بادشاہ دی ݙاڑھی مبارک پس ڳئی ہے۔ آہدے بی بی مونجھی نہ تھی، میں ضرور انصاف کریساں۔ او جیڑھے ویلے دشمن تیݙے گھر آوے، میکوں سݙواویں، میں خود ویساں، تلوار چیساں، بھاویں بھتریجا اے میݙا، ٹکڑے میں آپ ونڄ کریساں۔ واہ واہ۔ مسلمانو، ترائے ݙیہاڑے دا وقت گزرے، خبر ملی ہے سئیاں، تیݙا بھتریجا آ چکے۔ اوں ویلے اٻاہلے اٻاہلے قدم چیندے، تلوار ہتھ وچ پیندے، جݙاں غریب دے گھر وچ ویندے، آہدے بی بی کتھے مجرم؟ سئیں اندر کمرے وچ ٻیٹھے۔ فرمائے نے ڳالھ سݨ بی بی، اے ݙیوا وسما چھوڑ، جݙاں ݙیوے کوں عورت وسمایا، بادشاہ جو خنجر چلایا، دشمن کوں ہوں ویلے ٹوٹے کر تے ݙکھا۔ واہ واہ، سبحان اللہ۔ فرمائے نے اماں ہݨ ݙیوا ٻال۔ جئیں ویلے ݙیوا ٻالیس تے ݙٹھے نے مجرم دا چہرہ، آکھے نے الحمدللہ رب العالمین۔ فرمائے نے جݙاں حمد دا نعرہ ماریے نے، فرمائے نے اماں تریہہ ݙاڈھی لڳی ودی ہے، پاݨی پلیسیں میکوں؟ واہ واہ، سبحان اللہ۔ او پاݨی پیش کیتے، پاݨی پیتے نے، جئیں ویلے رڄ ڳئے، فرمائے نے اماں تیکوں انصاف ݙیوݨا ہا، انصاف تیݙا تھی ڳئے، بی بی ہݨ موکل ݙے، میں گھر وینداں۔ اوں آکھے سوہݨا بے شک ونڄ، لیکن ترائے جیڑھے کم کیتے نے وے سئیں، انہیں دے وچوں میکوں تاں ݙسی ونڄو، سئیں ݙیوا کیوں وسمائے وے، الحمد شریف دا نعرہ کیوں لائے وے، تے پاݨی کیوں منگوائے وے؟ آپ فرمائے نے اماں تیکوں انصاف ݙیوݨا ہا، انصاف تیکوں مل ڳئے، اے راز دیاں ڳالھیں نہ چھیڑیں، راز رہݨ ݙے۔ رو تے آہدی سئیاں منت لئی ول، میکوں وسواس رہ ویسے، میکوں سب کجھ ݙسائی ول۔ فرمائے نے اماں جݙاں تیں آکھے جو تیݙا بھتریجا اے، میں آکھے ݙیوا وسما چھوڑ، متاں میݙا بھتریجا ہووے، میکوں بھرا دا چہرہ نماݨا نظرے، بھتریجے دیاں نماݨیاں اکھیں نظرن، متاں تلوار نہ چلاواں، اپݨے رب کوں چا رساواں۔ نہ نہ، اساں رب کوں رساوݨا کائنی، بھاویں بھتریجا وی ہے، اوکوں بچاوݨا کائنی۔ مسلمانو، آکھے سوہݨا، بے شک ݙیوا تاں وسمائے وے، لیکن اے ݙسو ہاں، جئیں ویلے کوہ گھدے وے، بھلا شکر دا نعرہ کیوں لائے وے؟ سئیں الحمد دا نعرہ کیوں ماری؟ فرمائے نے، اماں تئیں ݙسیا ہا تیݙا بھتریجا اے، ہوں ݙینہہ دی دل ارمانی ہئی، روندا ہم ربا میݙا خون ہووے، اتنی گندا ہووے، جیکوں بیوہ دا حیا کائنی، یتیم بچی دی عزت دی فکر کائنی۔ ربا اتنی گندا خون میݙا کیوں ہے؟ فرمائے نے، جݙاں ݙیوا ٻلوائم، جݙاں ݙٹھم ہیکوں، معلوم تھئے اے میݙا بھتریجا کوئی نی، اے ٻیا جوان ہے، جیڑھا میݙے بھتریجے دا ناں استعمال کریندا ہا۔ آکھیم ربا تیݙا لکھ شکر ہے، اے ٻیا تاں ہے، میݙا خون گندا کائنی سئیں، اے میݙا بھتریجا تاں کائنی، تیݙا شکر ہے۔ واہ واہ، سبحان اللہ۔ ہاں سوہݨا، ݙو ڳالھیں تاں حل تھی ڳئے۔ تے مہربانی کرو سئیں، اے تریجھا ݙسو، کوہ تاں گھدے وے تے پاݨی منگوائے وے، ڈھیر سارا پاݨی پیتے وے سئیں، اے کیوں منگوائے وے؟ فرمائے نے، اماں ایہو راز دا رہݨ ہے۔ آہدی ہے، سئیاں مہربانی کر ݙسیں ول۔ فرمائے نے، اماں پاݨی ہیں واسطے منگوائم، جݙاں دا ݙسی تیݙا بھتریجا اے، او یارو اڄ اساکوں کوئی دھاں ݙیوے، تیݙے پتر دی اے بدقسمتی اے، اساݙے ڳلیاں وچ آ کھڑدے، رستے تے امدے ویندے بد نگاہی کریندے، ہتھوں سمجھاوݨ دے بجائے ہوندے نال کوڑیج ویندوں۔ لیکن بادشاہ جیڑھی اماں میکوں قسم اے اللہ دی، جݙاں ݙسی جو تیݙا بھتریجا اے، ہوں ݙینہہ دی قسم چاتی ایم، ربا جے تاݨی ٻڈھڑی دا قتل نہ کریساں، جے تاݨی مجرم کوں نہ کوہیساں، مردا مر ویساں، پاݨی دا گھٹ ای منہ نال نہ لیساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان اولیاء۔ اماں میں ہیں واسطے پاݨی منگوائے، ترائے ݙیہاڑے تھی ڳئے، گھٹ ای کائنی پیتا۔ آکھیم مردا مر ویساں، ہووے میݙی رعایا تے کوئی ہنیں دا دل ݙکھاوے تے عدل نہ تھیوے۔ تے خدا دی قسم جݙاں عدل کیتس ول انعام ای ملیا ہوسے یا کائنا ملیا ہوسے؟ فرمائے نے آپ دے وصال۔